السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ہے ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ جی ناظرین، کافی ݙینہہ تھی ڳئے اساں تہاکوں دیہات دا ماحول بالکل کینی ݙکھالیا، تاں اڄ اساں آکھیا دیہات وچ ونڄوں تے تہاکوں اور تے ݙیکھ شاہد بھائی، شاہد حیاتی ہوئی۔ او مریں پہلے پیتی پئی آں۔ استاد ݙاہواں گلاس پینا پئے۔ ہیل مچھاں ہونے ݙیکھ، مچھاں۔ ہیل بوکڑی ٻیا پینا پئے وے۔ اوئے ٻیا عمر۔ Hey there. Subscribe to my channel. And also press this bell icon. السلام علیکم۔ الحمدللہ۔ اڄ غلام یاسین کوئی ویچ ݙتی لوں۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ مہربانی، بسم اللہ کرو۔ کݙاں کنے اے آگ کپیندے رہندو اتھاں کنے؟ تقریباً چار پنج جیہاڑے تھی ونڄن۔ چار پنج نہیں تھی۔ ماشاءاللہ۔ فٹ الحمدللہ۔ چنڳا ہے؟ ہاں، چنڳا ہے۔ چلو، ہمت، ہمت۔ اے ہن سئیں غلام یاسین مریدانی صاحب۔ ہر سال اتھاں کنے میچ وی رکھویندے رہندن۔ عمر اور تے عمر۔ جی بھائی جان، تہاکوں اساں ݙکھا ݙتے سے، شاہد ڈھول صاحب اتھاں کنے 10 گلاس پی ڳئن، ولا وی ایݙے ݙیکھو ترے کنے لکئی کھڑن۔ ایݙے تہاکوں ݙکھیندے ہیں قاری شاہد صاحب دا چہرہ مبارک۔ اے ݙیکھو، اے 10 گلاس ہک پیتے نے جوس دے، اوندے بعد ترے گنے ٻئے وی چاتی کھڑن۔ وہی بات ہے، ڈھڈ فل ہے، او ݙیکھو، حاجی عمر آہدے۔ اے۔ شام کا سر۔ ٹھیک ہے، خوش ہیں؟ اتھاں تہاݙی چوکھی زمین ہے؟ 22، 23 ویگھے۔ یکی مٹھے تے ݙتی پئے وے۔ یکا کماند رہی پئے۔ موٹر سائیکل چھکاؤ، ٹوپی ڈرامے نہ کرو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ موٹر سائیکل چھکو ہونا۔ ہݨ دوستو، اساں ہݨ گھر دو روانہ تھیندے پیوں۔ انشاءاللہ جمعے والے ݙینہہ ولا تہاکوں، اگر کمنٹ زیادہ توں زیادہ کریسو تو ولا جمعے والے ݙینہہ ٻئے تہاکوں ݙکھیسوں انشاءاللہ۔ ٻئی اچھی ویڈیو۔ اچھی توں اچھی ویڈیو انشاءاللہ۔ ٻئے ولیج ݙکھیسوں تہاکوں، VIP۔ Saraiki کلچر ݙکھیسوں۔ سرائیکی کلچر ݙکھیسوں تہاکوں انشاءاللہ، ٹینشن۔ نوتک آلا میلہ ݙکھیسوں۔ نوتک آلا میلہ آندا پئے۔ اڄ شروع ہے۔ کل کلے سٹارٹ ہے۔ اڄ کنے شروع ہے؟ اڄ 10 ہے۔ اڄ 10 کلے شروع ہے۔ اڄ کلے شروع ہے انشاءاللہ۔ لکی رانی ݙکھیسوں۔ موت دا کھوہ ݙکھیسوں۔ انشاءاللہ خسرے وی ݙکھیسوں تہاکوں، ٹینشن نہ گھنائے۔ ٹھیک ہے دوستو، تے ہݨ گھندے ہیں اجازتاں، شاہد ڈھول بھائی دے نال اجازتاں گھندوں۔ اللہ حافظ۔ انجوائے کرو۔